نیشنل پارٹی کیچ کے زیر اہتمام سرکٹ ہاؤس تربت میں شمولیتی پروگرام کا انعقاد کیا گیا، جس میں بی ایس او کے سابق چیئرمین نادر قدوس بلوچ، بی ایس او کے سابق صوبائی صدر کہدہ مقبول احمد، بی ایس او کے سابق مرکزی جوائنٹ سیکرٹری، نومنتخب کونسلر ٹاؤن کمیٹی پنجگور انیس احمد بلوچ، بی ایس او کے سابق جوائنٹ سیکرٹری کامریڈ نیاز احمد بلوچ، گومازی کے سیاسی اور سماجی رہنما زبیر امین بلوچ، گومازی تمپ کے سیاسی اور سماجی رہنما نصیر احمد بلوچ، یونین کونسل گومازی کے نومنتخب کونسلر اختر عمر بلوچ، نومنتخب کونسلر یونین کونسل گومازی نوروز امین، نومنتخب کونسلر گومازی اکبر دلمراد، نومنتخب کونسلر گومازی ندیم اکبر، اکبر دلمراد، نومنتخب کونسلر گومازی راہد بلوچ، سیاسی اور سماجی شخصیت تربت اکبر امان بلوچ اور دیگر نے سرکٹ ہاؤس تربت میں مرکزی صدر ڈاکٹر عبدالمالک بلوچ، سیکرٹری جنرل جان محمد بلیدی، صوبائی صدر میر رحمت صالح اور دیگر قائدین کی موجودگی میں منعقدہ ایک پرہجوم شمولیتی پروگرام کے دوران نیشنل پارٹی میں شمولیت کا اعلان کر دیا۔ تقریب سے نیشنل پارٹی کے مرکزی سیکرٹری جنرل جان محمد بلیدی، صوبائی صدر اور سابق صوبائی وزیر میر رحمت صالح اور مرکزی صدر سابق وزیر اعلیٰ ڈاکٹر عبدالمالک بلوچ نے خطاب میں کہا۔ من گوں شما دستبندی کہ تمامیں سنگت شما نندوک ئے کہ وتی فکر ءَ گوں وتی کردار ءَ گوں عمل ءَ ہمدپ بکن ئے۔ شمئے فکر چی انت؟ بلوچ انت، بلوچ ءِ وجود انت، بلوچ ءِ سرزمین انت، آئی ءِ وشحالی انت، آئی ءَ را شریں زندے دیگی انت، آئی ءَ را تعلیم دیگی انت، آئی ءَ را روزگار دیگی انت، آئی ءَ را کسے زند ءِ تمامیں سہولت دیگی انت کہ آ یک انسانے ءَ پکار است انت۔ اے نیشنل پارٹی ءِ مقصد انت۔ نیشنل پارٹی ءِ ہرگز اے مقصد نہ انت کہ جی اقتدار ءَ کہ کیچی زمیناں بگیتے، کیچی زمین اگاں ما بگیتے نا گڑا ما دیریں گیتاں۔ نیشنل پارٹی ءِ مقصد ہمیش انت کہ ما بلوچ ءَ را زندے بدیاں۔ بازیں سوال چست بی کہ جی شما مراعات اور پارلیمانی سیاست کنگا ئے۔ من ہمے سمجھی کہ پارلیمانی سیاست اے جہد ءِ یک کسانیں بہرے اور اے جہد مسلسل ءِ مقصد بلوچ قوم ءَ را سیاسی نظریاتی شعور دئیگی انت۔ بلوچ ورناہ ءَ را سیاسی حوالے ءَ مارا بالکل ذہن سازی کنگ اور تیار کنگی انت۔ گو کہ ما پارلیمانی سیاست ءَ کنگا یاں، اے یک بہرے اور ہمے بہر ءِ توسط ءَ مئے کوشش انت کہ ما وتی مخلوق ءَ را سیاسی زانت بدیاں، فکری زانت بدیاں، فکری وابستگی بہ بی، گوں مئے سرزمین ءَ محبت بہ بی۔ یک گپے واضح انت سنگتاں، ادا ہر کس کہ بلوچستان ءِ تہا سیاست کنگا یا اے ملک ءِ تہا کجام رنگا، کجام شکلا مارا گوں کس جتا، چرشاں کسا امید مدارے۔ بلوچ ءِ امید، آخری امید۔ بلوچستان ءِ ما سرپد بی آخری امید آ نیشنل پارٹی ءِ۔ او آئی ءِ چم اے وہدا ہم نیشنل پارٹی ءَ را سکا۔ آ اے وہدا نیشنل پارٹی ءِ کارکناں چارگا ءِ، نیشنل پارٹی ءِ نظریاتی سنگتاں چارگا ءِ، آ نظریاتی، فکری، شعوری جدوجہد ءَ چارگا ءِ، آ نیشنل پارٹی ءِ قیادت ءَ چارگا ءِ، آ نیشنل پارٹی ءَ را چارگا ءِ۔ پرچا بلوچستان ءِ توکا انو اے سازش سک باز بوتگا، سکیں مزنیں سازشے بوتا۔ بلوچستان ءَ را چہ سیاسی ٹریک ءَ چہ دور کنگ ءِ واستہ مزنیں کوششے بوتا۔ کہ تقریب سے نیشنل پارٹی کے مرکزی رہنماؤں جسٹس شکیل بلوچ، واجہ ابوالحسن بلوچ، حاجی فدا حسین دشتی، بی ایس او کے سابق چیئرمین واحد رحیم بلوچ، نادر قدوس، مقبول بلوچ، حاجی صالح اور دیگر نے خطاب کیا، جبکہ اسٹیج سیکرٹری کے فرائض ضلعی صدر مشکور انور نے سر انجام دیے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔ تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔